نوکنڈی و چاگی ءَ بلوچانی کوش و ظلم و زوراکی ءِ ہلاپ ءَ نیشنل پارٹی کیچ ءِ چیردستی ءَ مچی ادا تربت پریس کلب ءِ دیما ادا زہرشانی درشان کنگ بوگا انت و نیشنل پارٹی ءِ ضلعی و بنجاہی راہشون تران کنگا۔ ما اشانا جست کنیں کہ اشانی لوٹ چی آں، اے کہ نوکنڈی و چاگی ءَ کہ اے ظلم و زوراکی بوتا، آ اے راہشون چون چارنت؟ ما سرپد باں کہ اے بلوچستان ءِ بزگیں درتہ پچیں مخلوق ءِ سرا یک ظلم ءُ زیادتی یے کہ آ مخلوق کہ استیں چاہے تربت ءَ بہ بی، گوادر ءَ، پنجگور ءَ، انو پدا چاگی ءَ، نوکنڈی ءَ کہ استیں مخلوق ءِ سرا مسئلہ یک آں۔ مسئلہ کہ استیں اے وقت ءَ روزگار ئیگیں۔ مئے کہ استیں مخلوق کہ استیں روزگار ءِ واسطہ روت سرکار ءِ نیمگا و ہچ نیستیں۔ اگاں اشانا کسے وتی جندارا گاڑی استیں آ رواں بارڈرانی سرا، اودا آیانی گوما انچیں رویہ بی کہ یزید ءَ گوں حضرت امام حسین ءِ گوما کہ استیں نہ کتا۔ مرچی بلوچستان پوریں کہ استیں بلوچستان پریاد کنگا ایں، آخر اے ظلم کہ استیں پرچہ بوگا؟ ما سرپد بیں کہ استیں ایشی ءَ را یک شعوری دانستہ طورا بلوچ ءَ را کہ استیں بلوچ مخلوق ءَ را طاقت ءِ ذریعہ کہ استیں دبائینگ ءِ یک انچیں کوششے کہ ایشی ءِ کہ استیں ہچ پیمیں حل نیستی۔ ما سرپد باں کہ اگاں بلوچ ءَ را، بلوچستان ءَ را کہ استیں بلوچستان ءِ حالاتانا شر کنگ لوٹے تو باید ہمیشیں کہ بلوچ ءِ بنیادی مسئلہ آنا سرپد بوگ لوٹی۔ نیشنل پارٹی ءِ کہ استیں اولی کہ استیں کوششیں کہ مخلوق ءَ را کہ استیں روزگار و آئی ءِ کہ استیں لاپ و جنجال ءِ واسطہ ما گوں گرائی ءَ ہر وقت ءَ کہ استیں ہم کمکی کتا، آئی ءِ ہمراہداری کتا۔ و پدا ایشی ءِ ہمراہی ءَ ما ہر وقت ءَ گوشتا کہ بارڈر یا تیلی ءِ پپک ءِ کار بی۔ من یک گپے چونا اے حوالہ گوشگ لوٹاں کہ بحیثیت اکنامکس ءِ طالبے من گوشاں کہ اے کارانی انٹرنیشنل رولز کہ ہرچی ہستاں، اے آ ایشی ءَ را کسے منع نہ کناں۔ نیشنل پارٹی ءِ راہشوناں گوشت کہ نیشنل پارٹی بلوچ مھلوک ءُ ساحل ءُ وسائلانی رکینگ ءِ جد ءُ جہد ءَ برجاہ داریت ایں۔ ہمک کنڈ ءَ کہ بلوچانی خلاف ءَ ظلم ءُ زوراکی بیت ایں، ہمے حساب ءَ نیشنل پارٹی زہرشانی درشان کنت ایں، وتی آواز ءَ چست کنت ایں۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔